بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، کیا حال ہے؟ امید کرینداں خیر خیریت نال ہوسو، جتھاں وی رہو خوش رہو۔ میری طرف سے ایہا دعا، تہاݙی دعا دے صدقے نال اے محمد صابر وی ٹھیک ہے سئیں۔ میرا چینل ݙیہدے پئے مائی ولیج 88۔ جو نویں بھرا ہن، جو پہلی دفعہ میرے چینل تے ہن سئیں، انہاں نال گزارش ہے میرا چینل سبسکرائب کرݨے کنے پہلے 2 توں 3 منٹ دی ویڈیو ݙیکھسو، نال لائک، کمنٹ، پھر سبسکرائب کرو، نال جیڑھا بیل آئیکن ہوندے اوکوں پریس کر گھنسو تاکہ آنے والی ویڈیو تہاکوں پسند وقت نال مل سڳے۔ سئیں، اڄ ساݙا ولاگ بہت خوبصورت ہے۔ اڄ تہاکوں ݙکھیندے بھیݙاں دا ریوڑ۔ نال ہک میرا شاگرد وی ہے سئیں، او موبائل وی یوز کریندا پئے، نال پڑھائی وی کریندا پئے، نال بھیݙ بکریاں وی چلیندا پئے، نال مسات وی آیا پئے اور وزٹ کریندا پئے۔ تہاکوں ݙکھیندے میدانی علاقہ اور جہاں بکریاں وغیرہ چریندا پئے۔ انشاءاللہ تہاکوں ولاگ پسند آسی۔ سو اے ریوڑ ݙیہدے پئے، اے چرݨ آیا ودا ہے، شام the time ہے، اے میرا کزن آیا ودا ہے دودھ پیوݨ، پکڑ گھدے۔ دودھ پیندا پئے، تہاکوں ݙکھیندے۔ پکڑ، پکڑ، پکڑ۔ ݙیہدے او پیندا پئے دودھ، جیویں نکا ٻال ہوندا ہے۔ مزے آندے پئے، مزے۔ کیویں مسات، دودھ کیویں ہے؟ پکڑ مسات، تیکوں پکڑݨ نہیں ݙیندی۔ اور ہݨ اے شاگرد آندا پئے وچ، اے پکڑیندا پئے، دودھ پیندا پئے، چیک کریندا پئے، مٹھا پھکا ہے، ہوندا ہی پھکا ہے۔ اے ہوندا نکڑا ٻال ہے، ددو، او پیندی پئی۔ دوستو ݙیکھو، اے بچڑا ݙیہدے پئے، اے مسات میرا دودھ پیندا پئے۔ بس کر وے جی، میں پھل واسطے ہی بچا۔ جی دوستو، ݙیہدے پئے، اے بچڑا بڑا وی آئی پی ہے۔ مسات دے نال کھیݙݨ آیا ودے، انجوائمنٹ کرݨ آیا ودے۔ اے دیکھو، پارٹی ہو رہی ہے۔ ہاں۔ پارٹی ہو رہی ہے۔ تھوڑا نہ مارو نا، مرادو۔ جی دوستو، اے تہاکوں ویو ݙکھیندے پئے، شام the time ہے، مغرب تھیوݨ والی ہے۔ تو اے مسات ہے میرا، اے میرا شاگرد ہے، موبائل تے جیڑھا لڳا ودے واٹس ایپ تے، اے 10ویں پڑھدا پئے پرائیویٹ سکول وچ۔ تو بہت اچھا سٹوڈنٹ رہا ہے، اساں کوں پڑھیندے رہ ڳئے ہیں۔ تو اڄ تھوڑا یوٹیوبر ہیں، نال دوست احباب وی آندے پئے۔ اے ہم انہاں کھیݙدے ودے ہیں۔ اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اے بہت پیارا ہے لیلا۔ ہم سب کوں انہاں نال محبت ہے۔ جی، ہر کہیں کوں محبت ہوندی ہے، نکڑے بھاویں وݙے ہی ہوون۔ سب کوں زیادہ ہی ہے۔ اے چوہدری، بیٹری نہ تھی، ارے آگا سو۔ چوہدری ہے؟ نہ، مراد ارے دا۔ ارے دا، 1 منٹ ڳالھ سݨ۔ ݙیہدے بندے کوں سݙیندا پئے۔ پاݨی، اے شاگرد ہے میرا، ݙے کتا اڳوں لئی ودے، نال کاہی ہے۔ چوری پاݨی لئی ودے۔ نہیں، نہیں، اپݨا ہے۔ اپݨا ہے؟ ہاں جی۔ نہیں، اے کہیں دا چوری نہیں پڑیندا۔ اچھا۔ اے پیکج ہے، یوٹیوب۔ اچھا۔ تہاکوں ݙکھیندے بیک سائیڈ تے کیمرے۔ یہ ہماری بھیڑیں ہیں، یہاں پہ پارٹی ہو رہی ہے۔ دوستو، تہاکوں ملینا اپݨے شاگرد نال جو بھیݙیں دا آجڑی ہے۔ کھلݨا نہیں سئیں، اے ساݙا اے شاگرد وی ہے۔ سئیں، ایندا نام محمد باقر ہے اور ایندا نام محمد عرفان، جیکوں اساں اپݨی مٹھی زبان ہے، جیڑھا شارٹ کٹ نے، جیڑھا مٹھا پیارا ناں سݙیندے فانا، یعنی فانی اور فانا سݙیندا رہنا ہے۔ مطلب او فانا سݙو جیڑھے دنیا وچ مٹݨ والا او نہیں، لیکن بڑا پیارا ہے جیڑھا۔ جی مسات، کیویں حال ہے؟ استاد، میں فٹ ہاں، مزے۔ انجوائمنٹ کیتے بھیݙ بکریاں نال؟ ہاں، بھیݙ بکریاں نال کیتے، دودھ شودھ پیتے، مزہ آ ڳیا۔ اچھا۔ ٹھیک ہے نا، اڄ پہلی دفعہ بھیݙ دے تلے دودھ پیتا ہے۔ صحیح۔ پہلے کتنا پیندے ہوئے؟ پہلے تاں ڳاں ہوندی ہے، منجھ ہوندی ہے، صحیح۔ لسی بݨا کے پینے ہیں، او گلاس دے وچ۔ لیکن اوندے دھاراں پیوݨ مزہ ہی کجھ ہور ہے۔ صحیح۔ سݨے سے او آہدن تالو اندر۔ ہاں، تالو جیندا پکا پیا ہووے نا، تے او دھاراں مارے سیٹ تھی ونڄن۔ لیکن تالو کانے پکا پیا، میں شوق دا پیتا ہے۔ صحیح۔ ٹھیک ہے۔ جی۔ انجوائمنٹ کرݨ کیتے۔ جی دوستو، مسات نال ملوائے میں، تہاکوں ݙکھائے میں، صحیح، او دھاراں مارے سے بعد زبان پکی پئی ہووے تے او دھاراں مار کے اوندے نال بندہ سیٹ تھی ویندا ہے۔ تو اے دیسی نسخہ ہے۔ اگر ان بھراواں کوں یہ ولاگ پسند آیا تو لائک اور کمنٹ اور شیئر وی کریسو۔ انشاءاللہ تہاکوں کل ولاگ ملسوں۔ اگر تہاکوں ولاگ پسند آیا تو یہ بھرا کوں دعائیں یاد رکھسو اور اپݨی والدین دا وی خیال رکھسو۔ نیکسٹ ولاگ ہی ملدے ہیں۔ اجازت ݙیو، اللہ حافظ۔